میں ہݨ دعوت کلام ݙیساں سائیں ملک شہباز صاحب، جیڑھے ساری سنگت دے توانا آواز، خوبصورت لب و لہجے دے مالک، خوبصورت خیالاں دے مالک سائیں شہباز ملک صاحب۔ رباعی آپ ݙسو۔ دماغ بند ہے تے سینہ چاک ہے۔ واہ، واہ، کیا بند ہے تے سینہ چاک ہے۔ دماغ بند ہے تے سینہ چاک ہے۔ گناہ ثواب توں عشق پاک ہے۔ واہ۔ واہ، واہ۔ واہ، واہ۔ گناہ ثواب توں عشق۔ میرے استاد محترم سائیں رشید اسد سائیں۔ دماغ بند ہے تے سینہ چاک ہے۔ گناہ ثواب توں عشق پاک ہے۔ واہ بھئی واہ۔ گناہ ثوابیں توں عشق پاک ہے۔ واہ بھئی واہ، کیا بات ہے۔ بہت اچھے۔ بہت اچھے۔ بہت اچھے۔ دماغ بند ہے، مہربانی حضور۔ بہت اچھے۔ سارا احسان سائیں غلام شبیر بیدر شجاع آبادی، جنہاں ساکوں قابل کیتے کہ اساں واہ، واہ، واہ۔ تہاݙے واسطے پل پل دعا ہے سائیں۔ دماغ بند ہے تے سینہ چاک ہے، گناہ ثوابیں توں عشق پاک ہے۔ واہ۔ شہباز پل اچ معراج تھیندی۔ واہ۔ شہباز پل اچ معراج۔ پل اچ معراج تھیندی۔ پندھ عشق دا لیلے باک ہے۔ واہ، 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 واہ۔ دماغ بند ہے تے سینہ چاک ہے، گناہ ثوابیں توں عشق پاک ہے۔ شہباز پل اچ معراج تھیندی، پندھ عشق دا لیلے باک ہے۔ واہ۔ بہت اچھا۔ بہت اچھا، بہت۔ مہربانی سائیں۔ سرائیکی غزل دے چند شعر۔ اذان تھی، اس تے چپ کر۔ عرض کیتے سائیں۔ چنڳی بھلی غزل۔ اچھا، ارشاد۔ استاد جی۔ ارشاد۔ میݙی حقیقت ݙکھا ڳئے میکوں۔ واہ۔ میݙی حقیقت ݙکھا ڳئے میکوں۔ میݙی حقیقت، قبلہ شاہ صاحب۔ میݙی حقیقت ݙکھا ڳئے میکوں۔ واہ۔ ضمیر میݙا بچا ڳئے۔ واہ۔ کیا بات۔ کیا بات۔ میݙی حقیقت ݙکھا ڳئے میکوں، ضمیر میݙا بچا ڳئے میکوں۔ تے عرض کیتے سائیں، جو وی صورت بدل کے آیاں، جو وی صورت بدل کے آیاں، تے شیشہ اوہا ݙکھا ڳئے میکوں۔ واہ، واہ، واہ۔ تے عرض کیتے سائیں، جسم روح توں جدا جدا ہے۔ واہ۔ جانی میݙا رلا ڳئے میکوں۔ واہ۔ تے گݨاواں ہوندے ہمیشہ دھپ اچ۔ واہ۔ تے چھاں گݨاواں بݨا ڳئے میکوں۔ واہ۔ تے عرض کیتے سائیں، سوز ہوندا ہا ساز ہوندا۔ واہ۔ سوز ہوندا ہا ساز ہوندا، تے بݨ مداری نچا ڳئے میکوں۔ واہ۔ تے وادھے گھاٹے دا بادشاہ ہا۔ وادھے گھاٹے دا بادشاہ ہا۔ کتھائیں ودھا ڳئے، گھٹا ڳئے میکوں۔ تے کہیں پراݨی وفا دے بدلے تے او نویں جفا ڳئے میکوں۔ تے عرض کیتے سائیں، سیاستداناں کوں سچ نہ آکھو۔ واہ۔ تجربہ ایہو ݙسا ڳئے میکوں۔ تے کھڑا پاݨی ہا، کیا کراں ہا۔ واہ۔ کھڑا پاݨی ہا، کیا کراں ہا۔ کوڑ چپ ناخدا ڳئے میکوں۔ واہ۔ تے حد ہوندی ہے صبر دی وی۔ واہ۔ حد ہوندی ہے صبر دی وی۔ عجیب جیوݨ جیوا ڳئے میکوں۔ واہ واہ، عجیب جیوݨ جیوا ڳئے۔ تے غریب بندے دی کیا اوقات ہے۔ واہ۔ غریب بندے دی کیا اوقات ہے۔ غریب بندہ روا ڳئے میکوں۔ واہ۔ واہ، واہ، کیا انتخاب۔ تے اپݨی کاوڑ کڈھیندا رہ ڳئے۔ واہ۔ اپݨی کاوڑ کڈھیندا رہ ڳئے۔ صلح جو وی لڑا ڳئے میکوں۔ تے پندھ مصیبت لمبا تھی ڳئے۔ واہ۔ کہیں دا لارا تھکا ڳے میکوں۔ تے میں محبت دی تانگھ وچ ہم۔ میں محبت دی تانگھ وچ ہم، او تاں پاڳل بݨا ڳے میکوں۔ تے حق پرستی دا ہے نتیجہ۔ حق پرستی دا ہے نتیجہ، نظام سولی چڑھا ڳے میکوں۔ تے کاش ہوندا خوشامدی میں۔ کاش ہوندا خوشامدی میں، ایہو پچھتاوا کھا ڳے میکوں۔ تے تیݙا جیوݨ عذاب تھیسی۔ تیݙا جیوݨ عذاب تھیسی۔ کیا خوب انتخاب۔ قاصد اوندا ݙرا ڳے میکوں۔ تے ٻدھی تھݨے کݙہیں نہیں پوندی۔ ٻدھی تھݨے کݙہیں نہیں پوندی۔ ݙے ندامت گناہ ڳے میکوں۔ تے ظلم ظلم ہے، سدا نہیں رہندا۔ ظلم ظلم ہے، سدا نہیں رہندا۔ سبق پڑھا کربلا ڳے میکوں۔ تے میں اپݨی حد کوں تروڑاں کیویں؟ میں اپݨی حد کوں تروڑاں کیویں؟ او اپݨی حد ݙکھا ڳے میکوں۔ تے عرض کیتے سئیں، سسی پنوں تے ہیر رانجھا، لیلا مجنوں جیوا ڳے میکوں۔ تے ایں زمانے دا کوئی ولی ہا۔ قابل غور سئیں۔ ایں زمانے دا کوئی ولی ہا جو میݙا حق او ݙیوا ڳے میکوں۔ تے کیویں آکھاں جو میݙا کائنی؟ کیویں آکھاں او میݙا کائنی؟ میݙا تھی کے ݙکھا ڳے میکوں۔ اپݨا اپݨا وپار ہوندے، وپار اوندا ٻلھا ڳے میکوں۔ تے میکوں ہئی خوف کلھے پن دا۔ میکوں ہئی خوف کلھے پن دا، پچھاواں میݙا پچا ڳے میکوں۔ میکوں ہئی خوف کلھے پن دا، پچھاواں میݙا پچا ڳے میکوں۔ پچھاواں میݙا پچا ڳے میکوں۔ ادھار چا چا کے گھر نہیں چلدے۔ ادھار چا چا کے گھر نہیں چلدے۔ بابا ایہو سکھا ڳے میکوں۔ تے عرض کیتے سئیں، ونڄ عدالت دے جج کوں آکھو۔ ونڄ عدالت دے جج کوں آکھو، عدل تیݙا ونڄا ڳے میکوں۔ تے میں داݨا گھرٹ دی کلی آلا۔ گھرٹ دی کلی دے نال داݨا چمبڑ ونڄے، جیݙے گھرٹ چلن آخر اچ او مایاں صاف کر کے کڈھ گھنن، صحیح سلامت۔ ہک نسبت دا تعلق ہے۔ میں داݨا گھرٹ دی کلی آلا، ایہو تعلق بچا ڳے میکوں۔ تے کونبلی تاں ہم اوندی منڈھ دی۔ کونبلی تاں ہم اوندی منڈھ دی، نشو نما اچ ودھا ڳے میکوں۔ تے کہیں دا پیو وی نوا نہیں سڳیا۔ کہیں دا پیو وی نوا نہیں سڳیا۔ اولاد بݨ کے نوا ڳے میکوں۔ کہیں دا پیو وی نوا نہیں سڳیا۔ اولاد بݨ کے نوا ڳے میکوں۔ مقدراں دا وی پھیر ہوندے۔ مقدراں دا وی پھیر ہوندے۔ چھوڑ سکا بھرا ڳے میکوں۔ واہ، واہ، واہ۔ تے خدا دی لاٹھی وی بے آواز ہے۔ استاد جی۔ خدا دی لاٹھی وی بے آواز ہے۔ خدا دی لاٹھی وی بے آواز ہے۔ ایہو فقرہ جگا ڳے میکوں۔ واہ، واہ۔ تے چھل دے پاݨی طرح میں چڑھیاں۔ واہ۔ چھل دے پاݨی طرح میں چڑھیاں، تے چھل دا پاݨی لہا ڳے میکوں۔ واہ، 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 واہ۔ چھل دے پاݨی طرح میں چڑھیاں، چھل دا پاݨی لہا تے چھل دا پاݨی لہا ڳے میکوں۔ بہت اچھے، بہت۔ ضمیر دی ہک عدالت ہے وے۔ واہ۔ ضمیر دی ہک عدالت ہے وے۔ فیصلہ تاں سݨا ڳے میکوں۔ واہ۔ تے باب جنت تے آ کے کھڑ ڳے۔ باب جنت تے آ کے کھڑ ڳے، لنگھݨا خود اس لنگھا ڳے میکوں۔ واہ۔ تے عرض کیتے سئیں، میݙے کولوں کرا کے توبہ۔ واہ۔ کر کے ظاہر لکا ڳے میکوں۔ واہ۔ انا الحق دا لوا کے نعرہ۔ واہ۔ نال پتھراں چکا ڳے میکوں۔ تے آبیاری وی خود کیتوسی، خوف ݙے کے سکا ڳے میکوں۔ واہ۔ پگھل پگھل کے ریہم جو ٻلدی، قابل غور غریب نواز۔ واہ، واہ، واہ۔ پگھل پگھل کے ریہم جو ٻلدی، بݨا کے شمع بجھا ڳے میکوں۔ کوئی یقیناً ہا خاندانی۔ واہ۔ قابل غور غریب نواز۔ واہ، واہ، واہ۔ کوئی یقیناً ہا خاندانی، چھکدا خود ہا، چھکا ڳے میکوں۔ واہ، واہ۔ واہ، واہ۔ تے ڳالھ کہیں دی نی عشق سݨدا۔ واہ۔ ڳالھ کہیں دی نی، کہیں دی نی عشق سݨدا۔ ہر سڄݨ توں رہا ڳے میکوں۔ تے عرض کیتے سئیں، وچھوڑا ہک ݙینہہ مکا کے مکدے۔ واہ۔ استاد جی۔ وچھوڑا ہک ݙینہہ مکا کے مکدے۔ وچھوڑا ہک ݙینہہ مکا کے مکدے۔ وچھوڑا اوندا مکا ڳے میکوں۔ واہ۔ تے اجتماع وچ او ڳالھ کر ڳے۔ واہ۔ اجتماع وچ او ڳالھ کر ڳے، سݨا کے ٻئے کوں سݨا ڳے میکوں۔ واہ۔ واہ، واہ، واہ۔ تے عرض کیتے سئیں، کھیݙ ساہواں دی چلدی پئی ہئی۔ پڳدا نہ ہم۔ واہ۔ پڳا ڳے میکوں۔ واہ۔ تے کوئی ہے شہباز اوں توں ودھ کے۔ واہ۔ آدھے میکوں اݙا ڳے میکوں۔ واہ۔ بہت اچھے۔ تے حقیقت میݙی ݙکھا ڳے میکوں، ضمیر میݙا بچا ڳے۔ واہ، بہت اچھے۔ بہت خوب، بہت خوب۔